أب زوارب مهايمنت نمتفاز كايد زلو تعري علامو أنت خوجة وهدت من محدارات بايتون جنبارن كعزز كم زقبا أب نوسان زواتات من دفرة من حيلن مايمنن أب استخايد كم تمرتن عبيت تجليتهم أبتي سوبرفايزرات أبلات كوميتة تمرتن عبيتي أما حضرتي أبو منبر بايتون زوان رأس ممهرن أب استرخبلو أب كتما من دفرات استخايد جم أو هادي مرب تمرتن عبيتي أب تزوبا مهمر إياسوس برهان موبا أب زاربات أبطاب عسى تخلتن نقطات تمرتن عبيتي تخفيتن نلعلي كلتم إتعاديتات بوانقاتات ساهون تغرينيان تمرتن كم تحتات قيسو إذا جن مزلو قطر مهيمان جنا حيال سرحي تبايم كم زلو بمملكات استوها هذا سرحنا مشارخ تخمزر اللي أبرهم حلافة بيت صحفة مينستر تمرتي عبن أزوبا من دفرا ممهر يعقوب تأجايب وجنو مهايمنت لمتفق استوت أنا مرب نمعوات حيال تعرن هركوت سرحن كم زد اللي بمحبر أم حضرت من محدارات كبابي مثل حزب زرخبو محاور من قستس لزخونو أب مجسقاس حزب الزقباء متحقق كجبرو أتحساسبهم تمرتي مسارات كل معبال مهانو زتقسام محدار نزوبا من دفرا أتو أبراهام حاجوس دما زيت مهار حبرة سب نهاجر كسارة لزخونة زاجتنا تأدل زي رخبون زيت تأملون بنتصور تلاليوم كم زمهارو خجبر عزخاخيروم أب مسرح متفق مهاي من الزجات ومحصراتن تجمعاتن بنتصور تلاليوم مفتحك ناديلهم كم زجباز تقصى حلافة أنفر مينستر تمرتين أيتون أزوبا أتو رأسهم جبره ودما أب أزوبا من حيلي أب تمرب نزتساتفو متبعنا وتتمرتي بنتأكوها بمهانو أفليتهم أبكوا بعض عذر كواب حتى وين تكلات مفرجوا أيودين استحوصوا جو كفريا خمس جبا مسافرين مشاركتنا باستقايد آخبة مزقاخر غريبهم نهلو كنتات مفر أيودين استحوصوا جو بزملكات بتكال درجات إرترا استقايد آخبة زغربة زبزاب بقدلة أيودين صعبت عنا وتجمعات الموجات كله سفرجوا أيودين كحوصلوا منجستي أبشحن جاءت ميتين شدشن كم زوسنة تكال درجات إرترا دما بستوعبوا سلطان مسرت نزيز جدد حقي كم زوج تقيسو أم مفرجوا زنتفات كلات أيودين استحوصوا جو نخفريا مياوين نواتاون مدقاف تغيرلن كبكع قل خباتن أيودين زي تحوصوا جو ناب حزبي أقربا سلازلوا عبز حزر اوان كتقبرو متحساسب غريبو أفريت جو قدلتاتهم أريمو مزدلم ممزانيتات كمالو نايتشعة توارح قدب كم توابهم زملكة تسبساب درجو زي مالي جو نزفريات كالات مسم محدار زبان زملكتهم أكلات منقستن بمتحبار كساب ناي معز أو سلقمتي خسادة لمخانو نزيروم تساتفت بقدوم تكال درجاتات إرتراز طلبو رقاحيتات ملاء موياوين نواتاون حزرتات كم زلوهم تقيسوم تحزرتات مزمالو اللهم بقعاتو سرقاقت جو كفريو قربات مخانو مارقاقيزوم بخال وجن نتغمن أقداس نتن أيودين استحوصوا جو زملكات أستمرو كابستفلالي خفالات حبرة السب نستواتو أستات 250 سبات واهبو نتا أستمرو ذهب أنفر من يسرت عنا زبا سمينا وغيح بحري حلافة أهدوسنا مقبي أتوفسايا قبرز قابير أما عالتاوي هوتنا أيودين استحوصوا جو مزوتار أقداس نتو العلم خانو تغيسو أتزوا أتستحات الدرجات ركب تتكامنت أيودين استحوصوا جو كبن بال أفلتون رديتن هزبن براخ بزل عليه كسر حالو مخانو قليزو أنا كبابي خاب بمحلاو أنا هنمو حاز سلاسل زلو أمام كلنا عادتات كدف قالوا بأربعة تحساس سرحان وزباسن عفا بستخايدة نتتك أمنت شتا قلبو عين مدرز ملكات مدب مزحاخر قريبهم حلافيج أنفر مينستر عنا زبادوب أتو إبراهيم يماني أبزس مواقال نو زباسن عفا بكم زمرحو كبابي وطريت بدرجة زباه قدامي سموهانا تغيسو أبتنو الزبازر كبا 59 عادتات طريت كبابي إنزو حساب موهانن نتنكالوت عادتات تزوبا أرأيا موهانن قليتهم أما حداري زبادوبو باتو إفريم قبل خصوص بقديو كبابي هاب بطريت محاز مالت تأنا حبرة السب كان محلاو كم زخونة نزد ما أبهنت أتهاجر عبي أستواز كم زلو بمملكات حزب طريت كبابي واب محاس زاجي تمزجيبو نزل عوت عقيبو نزبلت أوت إيت تعرو كقتلو أزخاهيروم وكيل هادو كبابي أوت طريت مينستر أنا أتو روبيل زكروستوسكا طريت كبابي ها محاس كابزبس حتى محل افتح مامات سلزكالخل بولكن بحبارن كدفعلو تلابيوم أم حدار نوزوباسن عفا أتو هزكياس وهبت دما أبتي نوزوبا نستوهبو ممرح السراح بعد ما أنت بمتكبارو أتنوزوبا بتريت كبابي بأبنت تتكس كوينو مهلاو بمملكات أب معوات التعمام نزنت فونبرتي كوميتين أوزوبا أم حدرت خبابي أن بابرت عدن أكلات منغستن أمسكينوم نبرتي أبزهابو وريتو تأنا حزب النموحس نزكايد زلوكم زمرحون تفتات زلوهم أرناوت بمقلات كل نباري تمزجيبو نزل عوت عكيبو نزحاشوت إتكسرح قرب مخانو أرقاقيتهم
ጽሩይን وحسن ቀረብ ማይ ሰብን ጥሪትን ንምርጋጽ ብስተኻይደን ዝቕጽል ዘሎን ጻዕሪ ኣብ ገጠራት ሃገርና 700 ተረጋጊጹ ምህላው ይዝግለጽ ከም ውጽኢቱ ድማ ኣብ መነባብሮ ነበርቲ ብፍላይ ድማ ደቂ ኣንስትዮ ህድጋት ከም ዝፈጠረ ተገልገልቲ ይሕብሩ ወኪል ኤሪና ዞባ ዶባቀይ ባሕሪ ኣሕመድ ዳኒ መሐመድ ፕሮጀክት ማይ ምሕዳር ከባቢ ኣይቶስን ኣመልኪቱን ዘዳልዎ ጸብጻብ ኢዮብ አብርሃ ከቅርቦ እዩ ኣብ ምምሕዳር ከባቢ ኣይቶስ ንዞባ ኣርዓታ ዝርከባ ደቂ ኣንስትዮ ኣብ ከባቢአን ዝተዋደደ ፕሮጀክት ጽሩይ ዝስተማይ ኣብ መነባብሮን ርግኣት ብምፍጣር ግዜአን ኣብ ምምዕባል ነፍሰንን ደቀንን ከውዕልኦ ከም ዝሓገዘን ሓቢረን ኣቀዲመን ማይ ንምርካብ ነዊሕን ሃላኽን ጉዕዞ ይኸዳ ምንባረን ዝጠቐሳ ወይዘሮ ዓይሻ መሐመድን ወይዘሮ ፋጡማ ሙሳ መሐመድን ኣብ ርእስቲ ኣድካመ ጉዕዞ ዝረኽቦ ዝነበራ ማይ እውን ጽሬቱ ዝተሓለወ ስለ ዘይነበረ ተወሳኺ ጸገም ምንባሩ ገሊጸን ንሳተን ብተወሳኺ ጸገም ዝተማይ ንማሕበራዊ ህይወተን በዓሉታይ ጸልዎ ከም ዝነበረ ብምግላጽ ኣብዚ ግዜ ግን ጽሩይ ዝተማይ ብቐረባ ክረኽባ ብምብቃዕን ዝነበረን ጸገምን ጦርን ከም ተፈትሐ ኣብሪህን ማይ ንምርካብ ካብ ዝጓዓዝኦ ዝነበረ ነዊሕ መገዲ ኣብ ገዛ ናይ ዝገድፎም ቆልዑ ኩነታት ዝያዳ ሻቕሎት ይፈጥረለን ምንባሩ ዝጠቐሰት ወይዘሮ ሓስና ጉምሕድ ብግዲኣ ሳላ ኣብ ህዝቡ ልዑል ሓልዮትን ተገዳስነትን ዘለዎ መንግስቲ ኩሉ ጸገማቶም ከም እተቃለለ ኣብሪሃ ተንደቅ ንስትዮ ኣብ መወዳእታ ዝተዋደደ ፕሮጀክት ጽሩይ ስተማይ ንነዊሕ ግዜ ከገልግሎም ምእንቲ ክከናኸንዎን ከዕቅብዎን ምዃኖም ኣረጋጊጸን ተራ ኣበርክቶን ሞያን ፍልጠትን ዝዓጠቐ መንእሰይ ኣብ ሃገራዊ ልምዓታዊ መደባት ዕዙዝ ምዃኑ ፍሉጥ እዩ ነዚ ምግንዛብ ድማ ሞያዊ ስልጠናታት ኣብ ዝተፈላለዩ ትካላት ልዑል ትኩረት ተዋሂቦ ይስራሓሉ ከም ኣካል ናይ ዝሃማማት የዞባ ማእከል ንልዕሊ 500 ኣባላት ውዳቤ ሰራሕተኛታት መንእሰያት ሞያዊ ስልጠና ሂብሎ ወኪል ኤሪና ዞባ ማእከል ኣማር ምስግና ተኸታቲሉን ዘዳልዎ ጸብጻብ ፍሮይን ፍጹም ከተቅርባያ ኣብ ዞባ ማእከል 546 ኣባላት ውዳቤ ሰራሕተኛታት መንእሰያት ብዝተፈላለየ ሞያታት ሰልጢኖም እቲ ስልጠና ምህንድስናዊ ሶፍትዌር መባእታት ትምህርትን ጽገናን ኮምፒውተር ሓፈሻዊ ጽገና ኤሌክትሮኒክስ ምዝርጋሕ መስመራት ኤሌክትሪክ ጽሩይን ረሳሕን ፈሳሲ ብህንጻታት ደረቕን ተንቀሳቓስን ስእሊ ምድላው መጽናዕታዊ ጽሑፋት መባእታ ምሕደራ ቋንቋን ካልእን ዘጠቓለለ እዩ ነይሩ በርባዕተ ታሕሳስ ኣብ ኣዳራሽ መምሕዳር ዞባ ማእከል ኣብ ዝተኻየደ ስነ ስርዓት መመረቕታ ሓላፊ ሃዋማት ዞባ ማእከል ኣቶ ሳምሶም ክፍለ ዘስምዖ ቃል ማሕበር ሞያን ፍልጠትን ዝዓጠቐ መንእሰይ ኣብ መስርሕ ህንጸት ሃገር ዘለዎ ኣበርክቶ ልዑል ምዃኑ ብምግንዛብ ምስ ምምሕዳር ዞባ ማእከል ሚኒስትርታት ሃገራውያን ትካላትን መሰልጠኒ ሞያ ማእከላትን ብምትሕብባር ንመንእሰያት ከም ዘሰልጥን ጠቂሱ ተመረቕቲ ዝሰነቕዎ ሞያ ብግብሪ ክሰርሑሉን ብቐጻሊ ከማዕብልዎን ተላቢዮም ሓላፊ ጨንፈር ውዳቤ ሰራሕተኛታት መንእሰያት ዞባ ማእከል መንእሰይ ግርማይ ሃይለ ብጊዱ መንእሰያት ነትረኺቦምዎ ዘለዎ ዕድል ብግቡእ ብምዝማዝ ነትርፊ ጊዜኦም ኣብ ዘርብሕ መዓላ ከውዕልዎ ብምዝኽኻር ንኹሎም ነቲ ስልጠና ዝወደቡን ዘካየዱን ኣካላት ኣመስጊኖም ካብ ተመረቕቲ መንእሰይ በይሉል ጸጋይ ኣስማይት ስምዖንን ግርማይ ተኽለሰንበትን ኣብ ዝሃብዎ ርእቶ ብግብርን ክልሲ ሓሳብን ዝቐሰምዎ ስልጠና ብህይወቶም ኣበርክቶ ከም ዝህልዎ ብምግላጽ ከምዚ ዓይነት ትምህርቲ ክድፍኣሉ ተላብዮም መጀመርታ ነዚ መደብ ዝድመወለ ንሃማተ ብጣዕሚ ከመዝግኖ ዝደሊ ምክንያቱ ቅድሚ ሕጂ እውን ዝተፈላለዩ ኮርሳት እንዳምፅአን መንእሰያት ይምህርን የሰልጥንን ስለዝነበረ ነቲ ዘለዎ ሞያ ብዘለዎ ዓቕሚ ንኽቕፅሎ ይላቦ ማለት እዩ ቅድሚ ሕጂ ኮምፒተር ሜንተናንስ ወሲደ ነይረ ሕጂ ኮምፒተር ሜንተናንስ ኔትወርክን ዳርጋ ዝተተሓሓዘ ስራሕ እዩ ሕጂ ነቲ ዝነበረኒ ፍልጠት መሊሰ ኣበሪኸዮ ማለት እዩ ኣብቲ ኣብ ዝኾነ ትካላት ከይደ ክሰርሓሉ እውን ይኽእል እየ ማለት እዩ ዓቕሚ ስለ ዘሎ እወ እዚ ሞያ እዚ ብቴዎሪን ፕራክቲካልን ብምንባሩ ንኹሉ ስቴፕ ሓሊኻ ኣብ ዕለታዊ መነባብሮኻ ፕራክቲካል ትገብር ኣለኹ እንድሕር ትብል ኮንካ ነቲ ቴዎሪ ብተግባር ብልክዕ እንዳሰርሕኻ ንኹሉ ኣፅፊፍካ ከም ትሰርሕ ይሕግዘካ ኣብ ማሕደር ዞባ ማእከል ኣቶ ካሕሳይ ገብረ ህይወት ብተመረቕትን ዝተዳለወ ምርኢት ምህዞን ስነ ጥበባዊ ስራሓትን ክምረቕ እንከሎ ዝተፈላለዩ ጉጅለታት ድማ ነቲ ስነ ስርዓት ዘድምቕ ባህላዊ መሰናዶ ኣቕሪበን ናብ
ናብ ካልእ ዜና ምስ ንሰግር መንእሰያት ጢዑን ዕድን ንኡሳን ዞባታት ኣርዓታን ማእከል ደንካልያን በህዝብን ሃገርን ዝተነብረሎም ሓላፍነት ኣብ ምትግባር ከም ወትሩ ድልዋት ምዃኖም ምስ ሓላፊ ሃገራዊ ማሕበር መንእሰያትን ተምሃሮን ኤርትራ ዞባ ደቡብ ቀይሕ ባሕሪ መንእሰይ ዑስማን ዓብደልቃድር ኣብ ዘካየዶ ርክብ ገሊፆም ኣብቲ ርክብ መንእሰይ ዑስማን ውዳቤ ንናይ ሓባር ዕላማ ብሓበራዊ ዓቕሚ ብኣድማዕነት ንምዕማም ዘኽእል ሓይሊ ከም ዝኾነ ብምሕባር መንእሰያት ንቕሓቶምን ውዳቤኦምን ብምሕያል ተሳታፍነቶም ኣብ ኩሉ መደባት ከዕብዩ ኣዘኻኺሩ ምዕባለ ሃገር በሓያል ስራሕ መንእሰያት ከም ዝረጋገጽ ጠቐሰ ኣቦ ወንበር ባይቶ ዞባ ደቡብ ቀይሕ ባሕሪ ኣቶ ዓሊ ኑር ብወገኑ ባይቶ ነዚ ብምግንዛብ መንእሰያት ዝሕይልሉ ውሳኔታትን ለቦዋታትን ከም ዘሕልፍን ተግባራውነቱ ምስ ኩሎም መሻርክቲ ከም ዝተሓባበረን ገሊጹ ኣመሓዳር ንኡስ ዞባ ማእከል ደንካሊ ኣቶ ሙሳ ሓጂ ብግድኡ ብቑዑን ኣድማዕን መንእሰይ ምህናፅ ይጽንሓለይ ዘይበሃል ዕማም ምዃኑ ብምግላጽ ብኽብርታት ሕብረተሰቦም ተኸስኪሶም ንኸዓብዩ ብወገኖም ዝከኣሎም ከም ዝጽዕሩ ኣረጋጊጹ ተሳተፍቲ መወዳእታ ኣብ ከባቢኦም ዝተደኮና ማእከላት መንእሰያት ከዓብያን ከዓጥቃን ብምልባው ኣብ ሃገራዊ መደባት ልምዓት ብዝሓይለ ከም ዝዋስኡ ኣረጋጊጾም